Bismillahirrahmanirrahim. Assalamualaikum. Nazin tasu kore sport.com tasu sang maluma dengan live transmission election 2018 balera jari re da wa mun ga papi ke art mahmud khan sabiq mp pk nan mahmud khan sabiq mp pakistan tar ke insaf aw ayub khan ashale aw me da ramjat palkha ke maujood hu dil te da khalq tasura talu cha go chala put war ke so khai assalamualaikum baba وعلیکم السلام سب اوٹ پل استعمال کو کنا ماخ پل اوٹ استعمال وہ چا پاک کیوں استعمال تاریخ انصاف لیں تاریخ انصاف بانے ور بانے تاریخ انصاف دوانو لگا گتون کو مخت ازو عدلتے دلتے چکم دے ترتی حال دیر زیاد مختلف تے نور زیگون پشانتی دلتے کہ ما گئے می سے والا خلق راوت ان پی والا مسلم لیگ والا دیر زیاد گنج میں خلق راوت لا گو سبا خبر اتری کو چا گو سوال گوڑی دا گو ستا سرات تھی دلتے پکے دا بو گروپوں پر مینس کی چکم دے ایسا خطا پائیوش پا دے اوپل سا دا خلی ماری زیوش پی دے اوپل تا کنزر ویلوشو دا غو کرو چونکہ وانا کو دلتے مصر مشر موجود دے آگان تا پوست کو سا غسل گوڑے مشر دے ننے روز تا پسنا زر گوڑے دا اہمیت لری گنے لری جی بلکل اہمیت لری دیر خکار ہوئی راوانا دا بلکل دا لگ دیر دا غب کی کے دا سا مشکلات نجوڑی گی گنا بس خلق دے عوام دے اوبل سر لگ گرمی کئی خود انشاءاللہ خود بخیر کی اور اس پرابلم مدی اوٹ کاسٹ کو کنا جی جی مونگا بخبر اوٹ دے آکر لے وان بل ازار کے چلے ورکو نا بس مونگا بخبر نیشنل تا ورکو جی مخد ازو نور مگو سا خبری کو چاگو سوال غوالتا سم سر ہو سی دلتی چکم دے مونگا السلام علیکم رول السلام اوٹیو کاسٹ کو آو جی چلے ورکو نیشنل پارٹی لا بنا آو جی ہاں لگا نیشنل پارٹی کو ہے آو جی چاہیے شو مہربانی السلام علیکم خبر بابا غلطی اوپل مر کے ولال لاسر خبر کو مر گری السلام علیکم السلام علیکم شتا جی اوٹ چل ورکو جی فی الحال لاکھ زمان راست خبر ہے دعوت زیادہ نشم شو کولے دیرہ میرے بانی آسی سا پزنگ سا مشن لرے سا تبدیلی مخدراشی علاقے کے بہتری ہوشی بدی بارہ کے فی الحال سویلے نشم سا خبر ہے صحیح دے لگا صحیح لگا زمان دا پارا کو ٹول مشران دی خدی بد ندی لگا علاقے مل خبر ہے دادا کنو چی دا خبل دا راست خبر ہے سوک چاہتا شو کولے نشی او بل پا خبر منم علاقے مسائل سے کم کم مسائل ویچ اقال چی دا علاقے مین مسائل غٹ چکم دی اگا بجلی دا بجلی زمان کسانو تا فی الحال نشتا لگا اگا بلکہ زمان والا کم تر کا غریبی کمالدار ٹور تا دا بجلی مسائل چی دی اگشتا او دا غین علاوہ دا ابو مسائل چی دا نو دا غیم دیر زیاد تی لگا دا ابو مسائل دیر زیاد تی نو دا کم پنزگا چی دیر شو پتا دی که حل نکلے شو جو کاری پکی کڑے دے خوصا حل شوی نی دی بجلی چی دا نو بجلی ثابت ورز نی بجلی ام نوی او ابو ام نشتا گتون کو مخت جو نور مرگو سر خبری اتری کو آگو تا سرات پرو پروسے پولیس اسٹیشن موږ کنه زیور سره هغه سره به خبرې ترې کوو چې هغه پل اوټ کم دغه کې استعمالي کوم پاټه پاک استعمال تا تاسو غته شي روان مخې پی ټی آی د بین پی د بین پی د ادم مرګري چې کوم ده جو شو چې بچ کوم ده بهر کارخونه کې بھرپور د مټه پہلا مټه پہلا مټه چوک کې موجود یو دا پی کې نه نه علاقہ دا محمود خان چې کوم ده هغه ا دې سابقه ام پی تر شوی ده دا هغه کارکردګي په اوسه به موږ خلکو ته پوښتنه کوو لگا کر کر دگی سونا ہے تی مطمئن نہیں کرنی مطمئن نہ السلام علیکم رو وعلیکم السلام اوٹی اور کڑے آو جی چلا بس تے سوک میں خوف آ گتا میں والا ہے تا کتاب کتاب بن جور کڑی ہاں بن میں کتاب ہاں نو کم نہ پیندا گا کو مچ تے سوتر اگے مطمئن نہیں کرنی نا نہیں مطمئن نہ تے کی کتاب دور کو اور نہیں زل لگے مخ دور کڑے اور نہیں زل ہاں السلام علیکم مطمئن
مہربانی مجھو پولیس اسٹیشن تجو ہاں کسان چکم دیا قطار خونی ٹائم دے خلک ہوں پر گنس میں تازہ ہر کچن دے ڈیر زیادہ گڑا وہ دے ٹائم کے چکم دے گڑا نش جا مسائل خلق تو دائیو کہ گرمی ہوا یہ طرف تو دلتے کم کسان چھنا سو آگا عملہ چکم دا ڈیر کمزور ہوا نو دے وجہ میں نے خلق تو مشکلات ہو سکھنے ٹائم دے خلق منتھ پر نظر ناراضی اور بیا ہوں خلق ولاڈ لی دلتے عمر موجود داخلہ تو پوچھ کو شاغو سر گواڑی السلام علیکم ایسے مہربانی